بسم الله الرحمن الرحيم اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان ا نہایت باجارو ہے ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما آن جکے ابھا میں اللہ آن اوئے رسول رو کہانو کرتے رہا سیں آن نیک کم کرتے رہا سیں تا اسی اوانا ب ثواب بینو دے سان آن اساں اوارے لا جنت میں عزت واری روزی تیار کری اہے يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا اے نبی ری بیبیں ابیں بیجیاں عورتاں ری کار کو او جے کدے ابیں اللہ سی بیو تے تے بات کرن میں ایڑی نرمی نہ کرو جو جکیرے دل میں بیماری اے او لالچ کرن لگے آن سدھی صاف بات کرتے کرو وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولى واقمن الصلاة وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آپ رے گھرا میں پہن رہو اگلو کی جاہلیت ری کار ہار سنگار نہ نہ وتاڑو آن نماز نہ قائم رکھو آن زکاة دیو اللہ آن اوئے رے رسول رو کہو کرو اللہ تا اے چاہے تو تا اے نبی را گھر وارو اباں سے ہر پلیتی نا پری فرمائے ابانا پاک آن خوب پھٹرو کرے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ ان اللہ کان لطیفا خبیرا اباں جے گھرا میں جکے اللہ ری آیتاں آن حکمت ری باتیں پڑھی جائیں تیں اوے نہ یاد رکھو بے شک اللہ اونی جان وارو ہر شے ری خبر رکھن وارو اہے إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما بے شک مسلمان مرد آن مسلمان عورتاں
آن مومن مرد، آن مومن عورتاں، آن فرمان بردار مرد، آن فرمان بردار عورتاں، آن سچا مرد، آن سچیں عورتاں، آن صبر وارا مرد، آن صبر واریں عورتاں، آن عاجزی آرا مرد، آن عاجزی آریں عورتاں، آن خیرات کرن وارا مرد، آن صدقو کرن واریں عورتاں، آن آپری اوگھڑاری حفاظت کرن وارا مرد، آن حفاظت کرن واریں عورتاں، آن گھنو اللہ رو ذکر کرن وارا مرد، آن ذکر کرن واری عورتاں، اللہ اواں سجاں ریلا بخشش، آن وڈو ثواب تیار فرمائے رکھیو اہے۔ وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ نہ کہی مومن مرد نا اے حق اہے، نہ کہی مومن عورت نا، تا جنا اللہ آن اوے رو رسول کہی کم کرن رو فیصلو کریں، تا پچھے بوانا آپرے معاملے رو کو اختیار رہے، آن جکو شخص اللہ آن اوے رے رسول ری نا فرمانے کرے تو بالکل او چٹی گمراہی میں رلے گیو۔ وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أن تخشى فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا وكان أمر الله مفعولا۔ آن اے حبیب، یاد کر جڑے ابھی اوے شخص نہ فرماؤ تا جکے تے اللہ مہربانی فرمائی ہتی، آن ابھاں بھی مہربانی فرمائی ہتی، آپری بی بی نہ آپ کنے رکھ، آن اللہ کنے بی، آن ابھیں آپری دل میں وات لکائے رہا ہتا جکے نہ اللہ ظاہر فرماؤن وارو ہتو، آن ابھانا ماڑواں رے مہنا رو بی ہتو، آن صرف اللہ ایج ودھیک حقدار ہے تا ابھیں اوے سی بیو، پچھے جدیں زید اوے نا طلاق دے مقصد پورو کرو تا اساں اوے نا اوہاں سی پرنائے چھڑیو، جی مومنہ تے اوارے پٹیلاری زالان سے نکارے بارے میں حرج نہ رہے جدیں او اوانا صفا طلاق دے چھڑیں، اللہ رو حکم پورو تھینو ای جہتو۔ ما کان علی النبی من حرج فیما فرض اللہ له سنت اللہ فی الذین خلو من قبل وکان امر اللہ قدرا مقدورا۔ نبی رے لا جکو اللہ حلال کریو اے اوے رے کرن میں اوے تے کو حرج کو اے، جکے اگ میں تھے گزریا ہیں اواں میں بھی اللہ رو اے ہیج نمونو رہیو اے، اللہ رو حکم مناسب اندازے تے بھیچاڑل اے۔ الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا۔
او اگلا ماڑو جکے اللہ رو پیغام پجاتا تا آن اللہ رے سوا کہی سے کو بیتا تا اللہ حساب لین وارو کافی اہے. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. محمد صلى الله عليه وآله وسلم أبهار مردامي كهيرا باپ کو اہیں پر او اللہ را رسول اہیں آن سجا سے آخری نبی اہیں آن اللہ ہر شے نا جاندڑ اہیں. یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. اے ایمان وارو اللہ نا گھنو یاد کرو. وسبحوه بكرة وأصيلا. صبح آن شام اويري پاکائی بیان کرو. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. او اے جکو اباں تے درود ملے تو ان اوے را ملائک ب اباں تے درود ملے تا جی ابانا اونھائیاں سے کڈھے روشنی سمو لے آئے ان او مومنا تے وڈو مہربان اے. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. جے کرے او اوے سے ملاقات کرسیں تو اوارو تحفو سلام ہو سے ان اوے اوارے لا عزت آرو ثواب تیار کرے رکھو اہے. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. أي نبي مكرم أسان تنا ميليو أهي گواه بنائي آن وادهائي دين وارو آن بيانن وارو کري. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آن اويري اجازت سے اللہ رے طرف دعوت دین وارو آن روشن کرن وارو سج بنائے ملیو اہے. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. مومنانا خوشخبری دے تا اوارے لا اللہ رو وڈو فضل اہے. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. آن کافران آن منافقان رو کہو ما کرو اماری تکلیف نہ معاف کر آن اللہ تے بھروسو کر آن اللہ کم ٹھاؤن وارو کافی اہے. يا أيها الذين آمنوا إذا نكحتم المؤمنات ثم طلقتموهن من قبل أن تمسوهن فما لكم عليهن من عدة تعتدونها فمتعوهن وسرحوهن سراحا جميلا. إيمان وارو جدين أبين مومن عورتا سے نکاح کرو آن ابھی اوانا طلاق دے چھڈو اوے کھا اگ جو ابھی اوانا ہتھ لگاؤ تو ابھاں جیلا اوان تے کو عدت واجب کو اے جکو ابھی اوے نا گنن لگو پچھے اوانا کہ ایک مال آن سامان دیو
فٹرے نمونے اوانا چھڑے دیو. يا أيها النبي إنا أحللنا لك أزواجك اللاتي آتيت أجورهن وما ملكت يمينك مما أفاء الله عليك وبنات عمك وبنات عماتك وبنات خالك وبنات خالاتك اللاتي هاجرن معك وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها خالصة لك من دون المؤمنين قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم لكي لا يكون عليك حرج وكان الله غفورا رحيما. اے نبی اساں اباں جے لا اباں جے او گھر وارے حلال فرمائے ہیں جکاری مہر اباں دینی اے آن جکے اباری ملکیت میں ہیں جکے اللہ ابانا غنیمت رے مال میں عطا فرمائی اہیں اباں جے کاکیری ڈکریں آن اباں جی پھپھیاری ڈکریں آن اباں جی ماماری ڈکریں آن اباں جی ماسیاری ڈکریں جکاں اباں سے گڈ ہجرت کری اے آن او مومن عورت جکو حق مہر لین رے سوا آپرو آپ نبی نہ بخشے آن جے کدیں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اوے سے نکاح کرن چاہے اے موکل فقط اباں جے لا آئے بیجا مومنارے لا کو اے اساں جانا تا عام مومناتے اواری لگائیاں آن بانیاں بابت حق مور آن خرچرا کیڑا حکم ڈنا اہیں اے تیں سے ایے رے کرے لاگو کو اے جی اباں تے کا دکھائی نہ تھے آن اللہ بخشن وارو مہربان اے. ترجی من تشاء منہن و تؤوی الیک من تشاء ومن ابتغيت ممن عزلت فلا جناح عليك ذلك أدنى أن تقر أعينهن ولا يحزن ويرضين بما آتيتهن كلهن والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حليما. تو واما جکے نہ چاہیں دھار رکھ آن جکے نہ چاہیں آپ بھیڑے رکھ آن جکے نہ چاہیں دھار رکھن کا پچھے بھیڑے رکھ اواں بابت تیں تے کوئی حرج کو اے اے ریت او ودھیک ممکن اے تے اواں رے اکھیں ٹھریں آن او رنج نہ رہیں آن جکی بھی توں اواں نہ ڈیں اوے تے سجیں راضی تھے جائیں آن اللہ او جانے تو جکو اباں جی دلاں میں اے آن اللہ سب کچھ جانن وارو سب وارو ہے.
لا يحل لك النساء من بعد ولا أن تبدل بهن من أزواج ولو أعجبك حسنهن إلا ما ملكت يمينك وكان الله على كل شيء رقيبا. بيجي عورتاں تیں تے حلال کو ہیں یہ کان پچھے نہ وریت نہ موکل آئے تو تو اواری جائے تے بانیاں رے سوا بیجی بیبی لے آئیں کھڑے جو اواری سون تنا وڑے ہاں اللہ ہر شے تے دیکھ بھال کرن وارو ہے. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهن وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما. اے مومنو نبی رے گھراں میں رگو تڈیں جاؤ جڈیں ابانا تیار تھیوڑی روٹی رے لا سڈیو جائے جو ابانا اوے رے پچن رو انتظار بھی نہ کرنو پئے پر جڈیں ابانا سڈیو جائے تو جاؤ پچھے جڈیں روٹی کھائے رہو تو ہلیا جاؤ واتیاں میں ریجے بیسے نہ رہو ابارے یہ کمرے کرے نبی نا تکلیف تھے تھی پر او ابانا حیارے کرے کچھ کو تو کہے پر اللہ حق کہان کھان شرمائے کو تو آن جڑیں نبی ری بیبیاں کنے کوئی شے منگو تا پردے رے پٹھیاں بھیچے منگو اے بات ابھاں ان اواری دلاں ری پاکائی ریلا مناسب طریقو ہے ابانا کو تو جگائے تبھیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نہ تکلیف دیو نہ کدیں اوے سے پچے اوے ری بیبیاں سان نکاح کرو اے اللہ کنے وڈو گناہ اہے. إن تبدوا شيئا أو تخفوه فإن الله كان بكل شيء عليما. آیت نمبر 55 جے کریں ابھیں کہی واتنا ظاہر کرسو یا لکاسو تو بے شک اللہ ہر شے نہ جانے تو. لا جناح علیہن فی آبائہن ولا ابنائہن ولا إخوانهن ولا أبناء إخوانهن ولا
أبناء أخواتهن ولا نسائهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا उहा औरतां ते परदे न करण में ॾोह को आहे आपरे अबा आन ॾिकरां आन भाइया आन भातरीजा आन भाणेजा आन आपरे दीनरी औरतां आन आपरी बानिया में आन अल्लाह सी ॿी ते रहो बेशक हर शइ अल्लाह रे अॻियां आहे إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بيشك الله أن ويرا ملائك درود ملين تا ايه نبي تي اے ایمان وارو ابھیں بھی اوے محبوب تے درود پڑھو آن خوب سلام موکلو ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة واعد لهم عذابا مهينا بے شک جکے ماڑو اللہ آن اوے رے رسول نا تکلیف دیتا دنیا آن آخرت میں اواں تے اللہ ری لعنت اے آن اللہ اواں رے لا خواری رو عذاب تیار کریو اے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بهتانا واثما مبينا ان او ماڙو جيڪي مؤمن مردان ان مؤمن عورتان بنا ڏوهري تڪليف ڏين ٿا اها پڪ سين بهتان ان پڌري گناه رو ڀار آپري مٿي تي کڻيو يا ايها النبي قل لازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما اے نبی آپری بیبیاں آن آپری ڈکریاں آن مسلمان عورتانا فرما تا آپری چنی آپری متھا اوڑھیں او اوئے رے ودھیک نیڑو اہے تا اوڑکھی جائیں پچھے اوانا تکلیف نہ دینی جائے ان اللہ وڈو بخشن آرو مہربان ہے لئن لم ينتهي المنافقون والذين في قلوبهم مرض والمرجفون في المدينة لنغرينك بهم ثم لا يجاورونك فيها إلا قليلا جے کدے منافق آن او ماڑو جکاری دلا میں بیماری آئے آن مدینے میں کوڑ پکھیڑن وارا نہ مڑیا تا اسیں ابھانا اواں تے ضرور مسلط کرساں جو پچھے تھوڑے وقت کھاں ودھیک تاجے پاڑے میں کو رہے سکیں ملعونین اینما ثقفو اخذو وقتلو تقتیلا اوہاں تے لعنت ہو سے جتب لدھا جاسیں پکڑیا جاسیں آن مارے ناس کریا جاسیں سنة
سُنَّةَ اللَّهِ فِي الَّذِينَ خَلَوْا مِن قَبْلُ وَلَن تَجِدَ لِسُنَّةِ اللَّهِ تَبْدِيلًا یہ کھاں اگ گزروڑا میں ب اللہ رو اے ہیج قانون ہتو ان اللہ رے قانون میں کدھیں ب ہیر پھیر کو دیکھیں يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبا ماڑو تے کنے قیامت رے بارے میں پوچھیں تا توں فرمات اوے رو علم اللہ کنے ای جائے آن تنا کیڑی خبر شاید قیامت نیڑی کی ایج ہوئے ان اللہ لعن الكافرین واعد لهم سعیرا بے شک اللہ کافران تے لعنت کری اے آن اوارے لا بھڑکے واری جوت تیار کرے رکھی اے خالدین فیہا ابدا لا يجدون وليا ولا نصيرا جکے میں او ہمیشہ رہن وارا ہیں نہ او کو حمایتی لاسیں نہ مددگار يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا اطعنا الله واطعنا الرسولا جکے دی اوارا منہ جوت میں بار بار اوندھا کریا جاسیں تو او کاسیں کاش اسیں اللہ رو حکم منیا ہا آن اسیں رسول صلی اللہ علیہ وآلہ وسلم رو کہو منیا ہا وقالوا ربنا انا اطعنا سادتنا وكبراءنا فاضلونا السبيلا آن کاسیں اے اساں جا رب اساں آپرے سرداراں آن اساں جے وڈاں رو کیو منیو پچے اواں اساں نا سدھے مارگ کھاں بھلائے چھڈیا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا اے اساں جا رب اوانا بینو عذاب دے آن اوان تے وڈی لعنت کر يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها ایمان وارو ابھی اوان ماڑواری کار نہ تھیو جکا موسیٰ نا لکھو یا تے پچھے اللہ اوے موسیٰ نا اوان باتیاں کھاں بے عیب ثابت کریو جکے اوان کہیں ہتیں آن او موسیٰ علیہ السلام اللہ کنے مان وارو ہتو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اے ایمان وارو اللہ سے بیو آن سدھی بات کہو یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسوله فقد فاز فوزا عظیما او اباں جے لا اباں جا عمل سدھار سے اباں جا گناہ اباں نا بخش فرما سے آن جکے شخص اللہ آن اوے رے رسول ری فرمان برداری کری تو بے شک اوے وڈی کامیابی حاصل کری اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ
فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. بے شک اساں امانت آسمانا آن زمین آن جبلان تے پیش کری تا اوان ایے رے بھار کھنن سے انکار کریو آن اوے کھاں بیے گیا آن انسان اوے نہ کھنے گیو بے شک او آپری جان تے ظلم کرن وارو وڈو نادان اہے. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. اے ویرے کرے جو اللہ منافق مرداں آن منافق عورتاں آن مشرک مرداں آن مشرک عورتاں نا عذاب دے آن اللہ مومن مرداں آن مومن عورتاں ری توبہ قبول فرمائے آن اللہ وڈو بخشن وارو مہربان ہے. سورة سبا. بسم اللہ الرحمن الرحیم. اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان آن نہایت باجارو ہے. الحمد للہ الذی لہ ما فی السماوات وما فی الارض ولہ الحمد فی الاخرہ وهو الحکیم الخبیر. سجیں خوبیں اللہ رے لا جکے ری ملکیت میں ہے جکو کچھ آسمانہ میں جکو کچھ زمین میں اہے آن آخرت میں اوے ایجری واکھان اہے آن اوہیج دا ہو خبر رکھن وارو اہے. يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو الرحيم الغفور. جکو کچھ زمین میں وڑے تو آن جکو کچھ زمین سے نسرے تو آن جکو کچھ آسمانا سے اترے تو آن جکو کچھ آسمانا سمو چڑھے تو اوے نہ جانے تو اوہیج مہربان بخشن وارو اہے. وقال الذين كفروا لا تأتين الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. آن کافراں کہو تا اساں تے قیامت کو آسے تو فرمات ہوئے ماں جے رب رو قسم ضرور اباں تے قیامت آسے رب گجھ نہ جانن وارو اوے سے ذرے برابر بھی کوئی شے آسمان میں آن نہ زمین میں لکھے سگے تھی نہ اوے سے ننڈی شے نہ وڈی شے مگر پدھرے کتاب میں لکھوڑی ہے. لیجزی الذین آمنوا وعملوا الصالحات أولئك لهم مغفرة ورزق كريم. جی اللہ اوہاں ماڑوانا پورو پورو بدلو دے جکا ایمان آنیو آن پھٹرا عمل کریا اے اوہی جو ماڑو ہیں جکا ریلا بخشش آن عزت واری روزی اہے. والذین سعوا فی
بآياتنا معاجزين أولئك لهم عذاب من رجز أليم آن جكا ماروا آسان جي آيتا میں کوششاں کریں آسانا تھکاؤن رے خیال سیں اوہاں ماروا ريلا سخت دکھے عذاب ری سزا ہے ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك هو الحق ويهدي إلى صراط العزيز الحميد اڑا مارو جکانا علم دنو گیو اے او جانے تا تا جکو کتاب ابان جے رب ري طرف سين ابان سمو اتاريو گيو اهي او هيج حق اهي او كتاب عزت واري سجيان خوبيان واري رب ري مارگ سمي هدايت ڪري تو وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم اذا مزقتم كل ممزق انكم لفي خلق جديد ان كافر کہیں تا تکی اسیں ابانا اڑو ماڑو وتاڑا جکو ابانا اے خبر دے تو تجدیں ابھی مرے بالکل ذرا ذرا تھے جاسو تو بالکل ابانا نوی پیدائش مل سے افترى على الله كذبا ام به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد یا تا اوے اللہ تے کوڑ ٹھایو اے یا اوے نا چریائی تھی اے این کین کو اے بلکہ جکے ماڑو آخرت تے ایمان نتھا رکھیں او عذاب آن گمراہی میں اڑگا جائے پیا آئیں أَفَلَمْ يَرَوْا إِلَى مَا بَيْنَ أَيْدِيهِمْ وَمَا خَلْفَهُمْ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنْ نَشَأْ نَخْسِفْ بِهِمُ الْأَرْضَ أَوْ نُسْقِطْ عَلَيْهِمْ كِسَفًا مِنَ السَّمَاءِ إن في ذلك لآية لكل عبد منيب پچھے کی اوان ایاں نشانیانا کو ڈٹھو جکے آسمان آن زمین کھاں اوان رے اگیاں آن اوان رے پٹھیاں آئیں جے کنے اسیں چاہوں تا اوانا زمین میں دبے چھڈاں یا آسمان سے کچھ ٹکر کھیراؤں اوہاں تے بے شک یہ میں ہر اوے بانے ریلا نشانی ہے جکو اللہ رے طرف موٹن وارو ہے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرِ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ بے شک اساں داؤد نا آپری بارگاہ سے وڈو فضل عطا کریو آن اے جبلو ابھی اوے سے گڈ سنے آواز سے تسبیح پڑھو آن اے پکھیو ابھی اساں اوے ریلا لوہے نا نرم کریو أن اعمل سابغات وقدر في السرد واعملوا صالحا إني بما تعملون بصير ذكرين زرعين تا موارے کڑانا تھاہون میں اندازے رو خیال کر ابھی نیک کم کرو ہوں پک سے ابھانجے کمانا خوب جوان تو ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر وأسلنا له عين القطر
ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. آن سليمان عليه السلام ريلا هوا نا تابع كريو جكيري صبح رو پند هيك مهينو هتو آن جكيري شام رو پند هيك مهينو هتو اسان اوئي ريلا وگھرل ٹامي رو چشمو وهايو آن کچھ جن بھی اوئي ري تابع كريا هتا جكي اوئي ري آڈو آپ ري رب ري حكم سين كم كرتا هتا اوما جيڪو اسان جي حكم سين تھڑ سے تا اسیں اوئے نا جہنم ری بھڑکے واری جوت رو عذاب چکھا سا. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. او جن اوئے ريلا جيڪو او چاہتو تو او بنائے چھتا تا اوئاں ۾ اونچا قلا آن مورتیں آن وڏا وڏا ٿال جيڪي حوض لنگردار ري ديگان ري كار هتا. اے داؤد ري اولاد اللہ رو شکر کرو ماں جے بانا میں شکر وارا تھوڑا آہیں. فلما قضينا عليه الموت ما دلهم على موته الا دابة الارض تأكل من سأته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. پچھے جڑے اساں سليمان عليه السلام تے موت رو حکم لاگو کريو تے اوہاں جناں اوئے رے موت ری خبر کیہی کو ڈنی سوائے زمین ری اڈوئی رے جکا اوئے ری گیڈی نہ کھاتی رہی. پچھے جڑیں اوئے رو جسم زمین تے آیو تو جنہ تے ظاہر تھے گیو تو جے کدیں او غیب جانتا ہوئیں ہا تو یہ خواری رے عذاب میں کو پیا رہے ہا. فقد كان لسبئ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. بے شک سباری قوم ریلا اوارے ٹھکانے میں ای ہیک نشانی ہتی بی باغ سائے آن ڈائے پاسے سے حکم ہتو تا آپ رے رب رے رزق میں کھاؤ آن اوئے رو شکر کرو شہر پاکیزہ آئے آن رب بخشن ہار آئے. فَأَعْرَضُوا فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ وَبَدَّلْنَاهُمْ بِجَنَّتَيْهِمْ جَنَّتَيْنِ ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل. پچھے اوان موہ موڑیو تا اساں اوان تے وڈی بوڈ موکلی آن اساں اوان رے بنا باغانا بیاں اہڑا باغا میں بدلایو جکے میں پھکا میوا آن کچھ لائیں آن کچھ تھوڑیا بورڈی را ون رہ جے گیا ہتا. ذالک جزیناہم بما کفروا
وهل نجازي إلا الكفور. اي اسا اوانا اواري كفر آن ناشكري رو بدلو دنو اسا ودي ناشكري ري بنا كهي نا ايدي سزا كوتا ديا. وجعلنا بينهم وبين القرى التي باركنا فيها قرى ظاهرة وقدرنا فيها السير سيروا فيها ليالي وأياما آمنين. أنا سأواري أنا واري غاماري بچمي ظاهر غام بنايا اوہاں میں سفر را مفاصلہ ہیک اندازے رے مطابق اساں رکھیا تبیں اوہاں میں راتیاں رو آن ڈیہیں رو بے ڈپا تھے گھومو. فقالوا ربنا باعد بین اسفارنا وظلموا انفسهم فجعلناهم احاديث ومزقناهم كل ممزق ان في ذلك لآيات لكل صبار شكور. تا او کان لگا اي اسان جا رب اسان جي سفر ري منزلان ري وچ ۾ فاصله پيدا ڪر آن اوان آپریاں جانا تے ظلم کریو پچھے اساں اوانا آکھانے بنائے چھڑیو آن اساں اوانا ٹکر ٹکر کرے پکھیڑے چھڑیا بے شک یہ میں گھنے صبر وارے شکر وارے ریلا نشانے آہیں. وَلَقَدْ صَدَّقَ عَلَيْهِمْ إِبْلِيسُ ظَنَّهُ اتبعوه إلا فريقا من المؤمنين. بے شک ابلیس اوارے بارے میں آپرو خیال سچو کرے وتاڑیو جو اوان ماڑواں اوے ری پیروی کری سوائے ہیک جماعت رے جکا مومن ہتی. وما كان له عليهم من سلطان إلا لنعلم من يؤمن بالآخرة ممن هو منها في شك وربك على كل شيء حفيظ. آن شیطان رو اوان متھا کو زور کو ہتو پر او ایے رے کرے تا جین اساں اوان ماڑوانا جکے آخرت تے ایمان رکھیں تا اوان سے جدا کرن جکے اوے رے بارے میں شک میں آئیں اباں جو رب ہر شے تے نگہبان ہے. قل ادعوا الذين زعمتم من دون الله لا يملكون مثل قال ذرة في السماوات ولا في الأرض وما لهم فيهما من شرك وما له منهم من ظهير. فرماؤ ابھی اوانا صد کرو جکانا اللہ رے سوا معبود سمجھو تا او آسمانا میں زرے رے برابر را مالک کو ہیں آن نہ زمین میں نہ اوان رے بنا میں کوئی بھائی باری آئے آن اوان ما کوب اللہ رو مددگار کو ہے. وَلَا تَنفَعُ الشَّفَاعَةُ عِندَهُ إِلَّا لِمَنْ أَذِنَ لَهُ إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلي الكبير. اويري بارگاہ میں پارت فائدو کو لسے سوائے اويري جکیرے حق میں اوے اجازت لنی ہو سے اتی توڑی جو جنے اواری دلہ میں گھبراہٹ
پر ہی کری جاسے تکاسیں تا ابھانجے رب کی کہو تا او جواب میں کاسیں تا او ہیج گھنو وڈو اہے قل من یرزقکم من السماوات والارض قل الله وإنا أو إياكم لعلى هدى أو في ضلال مبين ابھی فرماؤ تا ابھانا آسمانا آن زمینا میں کون روزی دے تو ابھی فرماؤ تا اللہ بے شک اسیں یا ابھی یا تو ضرور ہدایت تے اہاں یا پدری گمراہی میں اہاں قل لا تسألون عما أجرمنا ولا نسأل عما تعملون فرماؤ تا ابھان کنے اوان دوہاری پچھا کو تھی سے جکے ابھارے گمان میں اساں کھا تھیا آئیں نہ اساں کنے اوے رو پچھو جا سے جکو ابھان کریا قل يجمع بيننا ربنا ثم يفتح بيننا بالحق وهو الفتاح العليم فرما اساں سجانا اساں جو رب بھیڑا کر سے پچھے اساں جے وچ میں حق سے فیصلو فرما سے او بھلو فیصلو کرن وارو گھنو جانن وارو اہے قل أروني الذين ألحقتم به شركاء كلا بل هو الله العزيز الحكيم فرماؤ منا او شريك وتاڑو جکانا ابھان اللہ سے ملایو اے ہرگز کو اے بلکہ او ہیج اللہ وڈی عزت وارو ڈاہو اے وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون أي حبيب أسان أبانا کو ملو أي مگر سجا انسانا ریلا خوشخبری دین وارو آن بیہاڑن وارو کرے پر گھنا ماڑو نتھا جانے وَيَقُولُونَ مَتَى هَذَا الْوَعْدُ إِن كُنْتُمْ صَادِقِينَ کہیں تا اگر ابھیں سچا ہو تا سناؤ اے قیامت رو وائدو کدھیں آسے قل لكم ميعاد يوم لا تستأخرون عنه ساعة ولا تستقدمون فرماؤ تا ابھان جے لا ہک اڑے دین رو وعدو مقرر رہے جکے سے نہ ہک گھڑی پچھا راسو نہ اگتے ودسو وقال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه ولو ترى إذ الظالمون موقوفون عند ربهم يرجع بعضهم إلى بعض القول يقول الذين استضعفوا للذين استكبروا لولا أنتم لكنا مؤمنين آن کافران کہو تأسین یہ قرآن آن نہ اوہاں کتاباں تے جکے یہ سے اگ میں ہتا ہرگز ایمان کو لے آسان آن کے ہی نمونے توں جوئیں جڑھیں ظالم آپرے ربری بارگاہ میں بھیچاڑیا جاسیں ہیکا بیجاں تے باتیں اچھلا سیں بڑو چار کرن وارانا کمزور کہا سیں
تا ابھی نہ ہو ہا تا اسی ضرور ایمان لے آؤں تا قال الذين استكبروا للذين استضعفوا أنحن صددناكم عن الهدى بعد إذ جاءكم بل كنتم مجرمين بڑو چار کرن وارا کمزورانا کہا سیں کی اساں ابانا ہدایت سیں روکیا ہتا اوے سیں پچھے جو او ہدایت ابا کنے آئے گی ہتی بلکہ ابھی آپ دوہاری ہتا وقال الذین استضعفوا للذین استکبروا بل مکر اللیل والنہار اذ تأمروننا أن نكفر بالله ونجعل له أندادا وأسروا الندامة لما رأوا العذاب وجعلنا الأغلال في أعناق الذين كفروا هل يجزون إلا ما كانوا يعملون تو بڑے کمزور بدو چار کرن وارا نہ کہا سیں تبھاں جی رات آن دینری چالاں ایج روکیو ہتو جڑیں ابھیں اسانا حکم کرتا ہتا تا اللہ رو انکار کرو بی جانا اوئے رو برابر بناو پچھے جدھیں عذاب نہ دیکھ سیں تا دل میں پچھتا سیں آن اسیں اوان کافران رے کندھا میں رنڈھوڑ گھت ساں جکے عمل کرتا ہتا اوہڑو ایج اوانا بدلو مل سے وما أرسلنا في قرية من نذير إلا قال مترفوها إنا بما أرسلتم به كافرون اساں جکے گامے کو بیہاڑن آرو میلیو تھے تا اوے رے خوشحال ماڑواں ضرور این تے کہو تا ابھانا جکے حکم سے میلیو گیو اے اوے نا اسیں کوتا منیا وقالو نحن اکثر اموالا و اولادا وما نحن بمعذبین آن کہاں تے اسیں ابھان سے مال آن اولاد میں ودھی کہاں اسانا عذاب کو دنو جاسے قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولیکن اکثر الناس لا یعلمون فرماؤ تا بے شک ماں جو رب جکے ریلا چاہے رزق گھنو کرے تو آن جکے ریلا چاہے تنگ کرے تو آن پر گھنا ماڑو جانے کوتا وما اموالکم ولا اولادکم باللتی تقربکم عندنا زلفا إِلَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا فَأُولَئِكَ لَهُمْ جَزَاءُ الضِّعْفِ بِمَا عَمِلُوا وَهُمْ فِي الْغُرُفَاتِ آمِنُونَ اب ہاں جا مال آن اولاد ایرے لائق کو اہیں تا اسارے نیڑا ابھانا پجائیں مگر جکا ایمان آنیو آن نیک عمل کریا پچھے اوان ماڑوان ریلا اوان رے عملان رے بدلے میں بینو ثواب آئے او ماڑیاں میں
امن امان سے حسین. والذین يسعون فی آیاتنا معاجزین اولئک فی العذاب محضرون. آن جکے اساں جی آیتا میں کوششاں کریں تا تھکاؤن رے خیال سے او عذاب میں گھٹیا جا سے. قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له وما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. فرما بے شک مہاں جو رب جکے ریلا آپرے بانا میں سے چاہے روزی کشادی کرے تو آن جکے نہ چاہے روزی تنگ کرے تو آن ابھی جکو بھی خرچ کرو تا پچھے اوئے رو او بدلو دے تو آن او بھلے سے بھلو روزی دین وارو آئے. وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا ثُمَّ يَقُولُ لِلْمَلَائِكَةِ أَهَٰؤُلَاءِ إِيَّاكُمْ كَانُوا يَعْبُدُونَ. آن جکے دیئے وہاں سجانا گڑ کر سے آن ملائکانا کہا سے کی اے او اہیں جکے ابھاں جی پوجا کرتا آتا. قالوا سبحانك أنت ولينا من دونهم بل كانوا يعبدون الجن أكثرهم بهم مؤمنون. ملائک کہا سے تاجی پاکائی ہے تو ایج اساں جو دوست ہیں نہ اے بلکہ اے جناری پوجا کرتا ہتا گھنا اوان سے اوان تے یقین رکھتا آتا. فَالْيَوْمَ لَا يَمْلِكُ بَعْضُكُمْ لِبَعْضٍ نَفْعًا وَلَا ضَرًّا وَنَقُولُ لِلَّذِينَ ظَلَمُوا ذُوقُوا عَذَابَ النَّارِ الَّتِي كُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ. پچھے اجاباما ہے کو بیجے رے نفع آن نقصان رو مالک کو تھی سے آن اسیں ظالمانہ کہا ساں تا اوے جوت رو عذاب چکھو جکے نا ابھیں کوڑ سمجھتا ہتا. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالُوا مَا هَذَا إِلَّا رَجُلٌ يُرِيدُ أَن يَصُدَّكُمْ عَمَّا كَانَ يَعْبُدُ آبَاؤُكُمْ وَقَالُوا مَا هَذَا إِلَّا إِفْكٌ مُفْتَرًى وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لِلْحَقِّ لَمَّا جَاءَهُمْ إِنْ هَذَا إِلَّا سِحْرٌ مُبِينٌ. جڑے اوہاں تے اسار جی پدھری آیتاں پڑھے سنائیں جائیں تے تا کہیں تا تا اے ایڑو مرد اے جکو چاہے تو تا ابھانا اوے سے روکے جکے نا ابھانا ابا ڈاڈا پوجتا ہتا آن کہیں تا تا اے قرآن ہتھرو ٹھائیوڑو کوڑ اے آن کافران کنے جنہیں حق آیو تا کہیں تے تا اے ترگو پدھرو جادو اے. وما آتیناہم من کتب یدرسونہا وما ارسلنا وَمَا أَرْسَلْنَا إِلَيْهِمْ قَبْلَكَ مِن نَذِيرٍ. بھلے اساں اگ میں اوانا کو کتاب کو دنو ہتو جکے نہ پڑھیں نہ اساں اوان سمو اباں سے اگ میں کو بیہاڑن وارو میلیو. وَكَذَّبَ الَّذِينَ مِن
قبلهم وما بلغوا معشار ما آتيناهم فكذبوا رسلي فكيف كان نكير ايان سين اگلاں ب ياري كار پورو كيو هتو اي اواري دسوئي پتي نا ب کو پگا ائیں پچھے ماں جے رسولانا کوڑو سمجھان تے پچھے جو کی ہتو ماں جو عذاب قل انما اعظكم بواحدہ ان تقوموا للہ مثنا وفرادا ثم تتفکروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد فرماؤ تا ہوں ابانا ہیک ایج نصیحت کران تو تا ابھیں اللہ ریلا اتھے کھڑا تھو بے بے آن ہیک ہیک پچھے غور فکر کرو تبھاں جے ساتھی صاحبنا کوئی بچریائی کو اے او تا گھنے عذاب رے آون کھاں اگ میں ابھانا بیہارن وارا آہیں قل ما سألتكم من اجر فہو لکم ان اجری الا علی اللہ وہو علی کل شیئ شہید فرماؤ میں اوے احسان رو جکو بدلو اباں سے منگیو ہوئے تا اوب ابھیں رکھو ماں جو اجر رگو اللہ رے ذمے اہے آن او ہر شے تے نگہبان اہے قل ان ربی یقذف بالحق علام الغیوب فرماؤ ماں جو رب نبیاں سمو حق نہ اتارے تو بے شک او سجا غیبانا تمام گھنو جانن وارو ہے قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد فرماؤ حق آئے گیو باطل نہ پہلک کی پیدا کرے تو نہ ورے موٹائے تو قل إن ضللت فإنما أضل على نفسي وإن اهتديت فبما يوحي إلي ربي إنه سميع قريب فرماؤ جے کرے ہوں بھٹکے جاؤں تا ماں جے بھٹکن رو بار میں متھے ای آئے جے کنے سدھو مارگ لیاں تو اوے وہی رے کرے آئے جکو ماں جو رب میں سمی میلے تو بے شک و سنن وارو نیڑو آئے وَلَوْ تَرَا اِذْ فَزِعُوا فَلَا فَوْتَ وَأُخِذُوا مِن مَكَانٍ قَرِيبٍ جے کریں ابھیں دیکھو جدیں اے مارو گھبرائیوڑا ہوسیں پچھے بچے کو سگیں آن نیڑ کی جگہ سیں پکڑیا جاسیں وَقَالُوا آمَنَّا بِهِ وَأَنَّا لَهُمُ التَّنَاوُشُ مِن مَكَانٍ بَعِيدٍ آن کہا سیں اساں ایمان آنے وئے مگر ہے او اڑگی جاگا سیں کین لب سیں وَقَدْ كَفَرُوا بِهِ مِن قَبْلُ وَيَقْذِفُونَ بِالْغَيْبِ مِن مَكَانٍ بَعِيدٍ حالانکہ یہ سیں اگ میں او کفر کرے چکا آن اڑگی جاگا سیں ان ڈٹھے دھکا ہنے تا وحيل بينهم وبين ما يشتهون كما فعل بأشياعهم من قبل إنهم كانوا في شك مريب
ان اواری ان اواری خواہشاں رے وچ میں رکاوٹ گھتی گی جی ایاں سے اگ میں ایاں ری کار ٹولاں سے کریو گیو بے شک او دھوکے میں گھتن وارے شک میں ہتا سورة فاطر بسم اللہ الرحمن الرحیم اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان آن نہایت باجارو اے الحمد للہ فاطر السماوات والارض جاعل الملائکة رسلا جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير سجے واکھانا اللہ رے لا ائی جائیں جکو آسمانا آن زمینا رو پیدا کرن وارو ہے ملائکانا نیاپو پجاون وارو کرن وارو ب ب آن ٹن ٹن آن چار چار پکھاں وارا ہیں پیدائش میں ودھائے تو جکے نہ گھرے بے شک اللہ ہر شے تے طاقت وارو ہے ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم الله انسان ريلا رحمت سے جکو کھولے چھڑے تو اوے نا کو روکن وارو کو ہے آن جکو کچھ روکے چھڑے اوے نہ کو کھولن وارو کو ہے آن او غالب وڈی حکمت وارو ہے یا ایھا الناس اذکروا نعمت اللہ علیکم هل من خالق غیر اللہ یرزقکم